را منا، گوشت نہ چاہیے ہاں۔ اچھا، ہݨ شروع کیتی کرے۔ ذرا اڳلی وار تو چا، کوئی دیکھ نہیں، بس۔ ٹوپی والا بھی لکھی ہوئی ہے کہ میلے والی ٹوپی ہے۔ فیصل بھی دراز ہے۔ کون ویندا پئے؟ ہاں؟ میں ݙسایا ہاتھ مت۔ اتنا بچہ بندہ تھوڑا گھٹ کر۔ رضی اللہ تعالیٰ عنہ دا مبارک رنگ کالا کائنا ہئی۔ محدثین دا ایہو تے اتفاق ہے۔ ہاں، گندمی سیاہی مائل ہے۔ گندمی رنگ ہئی، سیاہی مائل ہے۔ گندمی رنگ دے ݙو قسم ہن، ہک سفیدی مائل، ہک سیاہی مائل۔ ٹھیک ہے، سفیدی مائل کولوں وی زیادہ سیاہی مائل زیادہ سوہݨا ہوندا۔ وجہ کیا ہے کہ ان دا حسن گندمی سیاہی مائل زیادہ حسین ہے۔ اکھیں کوں چبھݨ والا رنگ ہے۔ جناب سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ۔ ٹور، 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 ماما، ٹور۔ ہاں، ہاں۔ جھڳی صاحب، میݙے ݙکھائے والا ذرا۔ والسلام عليك يا سيدي يا رسول الله.